شرپمندیں صحافیاں، من بیگواہیں ساجد احمد ءِ برات شاہد احمد آں۔ مرچی شمئے وسیلہ ءَ وتی گپ ءَ مھلوک ءَ سر کنگ لوٹاں کہ ساجد احمد کہ آ تربت شنتپ ءِ نندوکے، آئی ءَ وتی ماسٹر ڈگری انٹرنیشنل اسلامک یونیورسٹی اسلام آباد ءَ گپتگ۔ او ساجد احمد بلوچی زبان ءِ نبشتہ کارے و آئی ءِ ہمراہی ءَ آ ہم شریں جوانیں رجانکارے۔ و آئی ءَ بازیں مدتے ءَ ٹیچنگ بھی کتا، اسکولاں گونڈو وانینتگاں۔ و بلے ایشیں کہ منی برات مرچی سے روچیں گار ایں و من نزاناں کجا ایں۔ و ما ڈی سی استیں التجا کنی کہ منی برات ءَ در بگیجی، آ یک سول سرونٹے، بایدگیں آئی ءَ وتی ذمہ داری وت پیلو بکتیں و کانفرنس ہم یتکیں آئی چیز ایکٹیو بہ بی۔ ڈی سی مطلب ایش کہ سول سرونٹ ہر شہری ءِ بنیادی حق استاں و آ مرچی اگا نشتہ سیٹ ءِ سرا آئی ءِ ریسپانسبلٹی دیگ بوتا، آئی ءِ ذمہ داری ایں کہ استیں یک شہری گار ایں، آ درگیجگ بہ بی، آ وتی استیں ایڈمنسٹریشن ءِ تھرو ءَ۔ اچھا، ساجد جند وانگ ءَ؟ اناں، وانگ ءَ نہ ایں۔ وانگ چہ فارغ ایں؟ فارغ ایں۔ اچھا، پی ایچ ڈی وغیرہ کتگی؟ ماسٹر اسکالر ایں۔ شمارا کئی سرا شک ایں و کجا برگ بیتا؟ اگاں شکی ادا اے چاگرد ءِ توکا اگاں شکی حساب ءَ ما بچاریں، اے چاگرد و ما باز مطلب چوشیں شر بھی استاں، شر بھی استاں، اے چاگرد ءِ توکا شک باز کنگ بی۔ او اے شک ءَ اگاں ما کئی سرا بکنیں، ما ہر کسی سرا ڈائریکٹلی ما کت نہ کنیں، پرچا کہ مئے کرا ثبوت دلیل نیستاں۔ او ما گوشت نہ کنیں ڈائریکٹلی کہ اے مردم استیں، مطلب چست کنائینتا۔ بلے اے ذمہ داری بایدگیں ڈی سی ئیگیں۔ ڈی سی چی ءَ گوشاں؟ ڈی سی شے سول سرونٹ ایں نا، یک شہری گار ایں، آئی گوشاں مورے نوا۔ اچھا، ایشی توکا تو مطلب یک گپے گوشگی مطلب ایشی کہ ریاست ءِ ذمہ داری، مطلب اگاں بیگواہ بی، گار بی، آئی ءَ پتہ نہ بی، گڑا ریاست ءِ ریسپانسبلٹی کہ آئی ءَ را در بگیجی۔ تو ہمے چیز ءَ گوشگ؟ بالکل، پرچا کہ استیں ما مئے پاکستانی ایں، مارا این آئی سی گون ایں، ما شہری آں، ما اے پاکستان ءَ ونتا، آئی ءَ انٹرنیشنل اسلامک یونیورسٹی ونتا، و آئی ءِ ذمہ داری ایں بالکل آ شہری انو ایف سی سیکیورٹی، مطلب بازیں سوشل میڈیا تھرو استیں، بازیں بلوچ ورنا استیں گار و بیگواہ بھی بوگا ہاں، ما گندگا ہاں سوشل میڈیا، ہر کس چارگا ہیں، ہر کس سرپدیں۔ بلے سیکیورٹی مطلب ہمیشیں کہ تو مئے تحفظ ءَ بکن، تئی ذمہ داری مئے تحفظ ءَ بکن۔ نو چیف منسٹر ایں، آ استیں بازیں بیان بازی کن، وتی بیانیہ مکن۔ اے نہ کہ ما وتی استیں بیانیہ تھرو ءَ ما وترا پہریز کت کنیں۔ وہدے کہ اسٹیٹ ءِ توکا یک شہری ءَ اگاں نقصان بوگا یا آئی ءَ را شما ہچ کت نہ کنئے، گڑا شما اے سوال چست کنگ بی، ما احتجاج کنیں، مارا رائٹس ہستی، ما قانونی تھرو ہستی، ما رائٹس، مارا دنتیں عدالت کہ ما احتجاج کت کنیں، مئے حق ایں۔ چی، منی استیں ناکوزتکے نامی ابراہیم ایں، آ وت لیویز ایں اور ڈی سی ءِ گاٹ ایں بی۔ آئی ءَ منی کرا اتک، من گوشتی کہ تو بیا ڈی سی ءِ کرا۔ بلے سوبی ما وتی مات ہمائی ءِ بیہاف ءَ ما وتی مات گوہار راہ داتاں۔ گڑا نہ ملے گوں، مطلب آ پرچہ نہ ملے گوں؟ مئے لوٹ ہمیش کہ بیارتے۔ ہاں۔ آئی غلطی کتا، آئی گناہ کتا۔ مطلب ایشی کہ تو اتکا مودم ڈی سی دفتر اتکا، تو آ کمار نہ کتا، تو نشتگے سیٹ تو روے وتی ریسپانس، آ چون دگہ چون اسے ذمہ داری اسے، یک شہری یا یہ زندگی سوال ہے یا گار ہے، تی دگہ چی کاراں، تی پروگرام، مطلب یہ چیزاں تو پروگرام کنگا یہ چیز میٹر نہ کن، بلے یک انسان یہ گار ہیں یا چاگرد توکا نہیں موجود نہیں، آئی فیملی واسطے چنچو ہستیں، اذیت ناکیں، دردناکیں، تو ذمہ داری تئی بھئی، تو ما سوال کنیں، مئے حق ایں، مارا رائٹس است، مارا مئے حق ایں، تو بیا مئے دیم پہ دیم بو۔ مطلب مئے چنی ہستیں چار روچیں گار ایں نا، 30 تاریخ ءَ سوشل میڈیا مختلف مختلف ڈیٹا جنگا، بلے مئے اے حالت نو چار روچیں گار ایں منی برات۔ سرپد نہ ہوں۔ سوشل میڈیا تھرو ءَ بچہ ما وسر وت دگرانی بیانی ءَ چہ ما متاثر ہو نہ بیں کہ یکے میں